ماحول ݙیہدے پئے ہوسو پنڈ دا، ماشاءاللہ کتنا خوبصورت ہے۔ اے ݙیہدے پئے ہوسو، باقی سجھ دا اے سامݨے ݙیہدے پئے ہوسو، سجھ بالکل لہہ ڳئے۔ باقی ماحول ݙیہدے پئے ہوسو پنڈ دا، پیارے وسیب دا ماحول ماشاءاللہ کتنا خوبصورت ہے، کیونکہ شام the time ہے، تقریباً 6:30 the time تھیندا پیا ہوسی۔ تے ماحول ݙیہدے پئے ہوسو۔ باقی صاحب پاݨی لئی ٻیٹھے تے نادر بھائی ہوں کنے چلدے پیوں تے تہاکوں ماحول ݙکھویندے۔ ساݙے پیارے وسیب کوں لائک سبسکرائب کر ݙیسو تے اڄ دا مزیدار ولاگ کریندے پئے سٹارٹ۔ کہ ماشاءاللہ اے ماحول ݙیہدے پئے ہوسو۔ تے گھاہ دے وچ پاݨی لئی پئن، کوریاں راہدی پئن۔ تے ڄل تے پچھدے سے بھئی کھاد چھٹی ہے نے یا ایویں تھیندا پئے۔ نہ کھاد چھٹی پئی، ݙیہدے پئے ہوسو، اے یوریا چھٹی پئی ہے۔ اے تہاکوں داݨے نظر آندے پئے ہوسن۔ ماشاءاللہ ݙیہدے پئے ہوسو ماحول۔ اے سئیں ݙیہدے پئے ہوسو نادر بھائی امدے پئن تے ہݨ پچھدے پیوں انہیں کنوں بھئی اے گھاہ چوکھے ݙیہاڑے دے اندر آ ویسی یا کیڑھی کھاد چھٹی پیو۔ نادر بھائی کیا حال ہے ادا؟ طبیعت صحت ٹھیک ہے سئیں؟ بہترین۔ بہترین، بہترین۔ سیٹ ہو؟ بہترین، بہترین۔ جی ہاں، وی آئی پی، وی آئی پی۔ حال سݨاؤ جی، اے کیا کوریاں راہدی پیو، کیا فصل ہے؟ کوریاں، کوریاں، کوریاں اندر جلدی۔ ٹھیک ہے۔ 15، 20 ݙینہہ دے اندر آ ونڄے، کھاد یوریا پاؤں۔ اچھا، ہݨ میں کھاد کیڑھی چھٹی پیو؟ ہݨ یوریا وگھا بوری پاتی کھڑاں۔ ٹھیک ہے، ݙکھاؤ ہاں کھاد، ݙکھاؤ ہاں۔ اے آ ݙیکھو، اے ݙیکھو۔ اے وگھا بوری متاں حکم اے ݙیکھ۔ اے ݙیہدے پیو سو سئیں، اے وگھا بوری پاتی۔ سفید کھاد یوریا چھٹی ہے نے، ہل تک گھری پئی ہے۔ جھیرین ڳئی پئی، جھیرین۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ماشاءاللہ۔ ٻیا ہوں ٹھیک ہو؟ وی آئی پی، وی آئی پی۔ اے 15 ݙینہہ بعد سئیں تہاکوں ولاگ کرو، ایں پنڈ دا رات ݙینہہ پاݨی، ساݙی کاشت ہے، یکی 200 وگھا کاشت ہے۔ مقصد اے اڳلا فصل کدھر راہدے پیو؟ اڳلا فصل ہے تلیں دا ہے، اے ہݨ انہاں تریجھا پاݨی کل لیندے پیوں تلیں کوں۔ ٹھیک ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ مل چکے۔ اچھا، ٹھیک ہے۔ ہݨ تہاݙے تے ولا اے مونگی ہے۔ اے مونگی تہاݙی ہے؟ اے مونگی دی کاشت ہے۔ ٹھیک ہے۔ اچھا، مونگی دی کاشت ماشاءاللہ ایں سال زبردست تھیندی پئی ہے۔ کیڑھی وجہ توں؟ اے ݙیکھ گھنو، ایں سال تاں آپ ݙیندے پئے لکھیں کوئی رے۔ اے بالکل آپ بھی تاں بڑے سخت ہن۔ ایں تے پاݨی تے پئی ہے، وتر والے پاݨی تے بالکل۔ مقصد اے بھئی اے مٹی ولا چاؤ تے ݙیکھو متاں آکھو کوڑ اے ݙے۔ اے ݙیہدے پیو سو سئیں، بالکل اے مقصد اے پہلے وتر تے پئی ہے۔ پہلی وتر تے پئی ہے۔ ہݨ اے تہاݙے سامݨے اے کیا ہے؟ گوݙے ہن چوکھے، گوݙے تے ہوسے تاں اساں ہک پاݨی لاوݨے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ پہلے پاݨی تے چاوݨے ٻاٹی۔ ٹھیک ہے۔ باقی لڳسے ہک ݙو پاݨی، ݙو پاݨی تے میں آکھاں فائنل کرݨے ہیں۔ ٹھیک ہے، وی آئی پی، وی آئی پی۔ باقی ݙیہدے آندو پچھ گھنو کئی گھنو، اے جیڑھی زمین ہے زبردست ہو ساݙے۔ مقصد اے ہے بھئی جیڑھا ہݨ فصلاں ہن، ہیں کنوں چھوٹیاں ہن، او پاݨی، ݙو پاݨی، ترائے پاݨی گھدی پن مونگیاں۔ ترائے چار پاݨی گھن چکے ہیں۔ اچھا، تے اے ہݨ مقصد ہے بھئی پہلے وتر تے پئی ہے۔ بالکل ہی۔ تے حالی تک کوری زمین پئی ہے، پاݨی دی اونکوں ضرورت کائنی تھی۔ تہاݙے سامݨے لکھاں کیا گھلدیاں ہن۔ بالکل، بالکل، بالکل۔ ہک پاݨی ݙیسوں ٻاٹی چاتے تے ٻیا پاݨی ݙیسوں، بس ایندی تیاری ہے نا۔ ٹھیک ہے۔ اچھا، وی آئی پی۔ بعد ایندی کݨک دی اوسط میں چاتی کھڑاں، 30 مݨ اوسط۔ ہیں ایکڑ ہے؟ ہاں، ایکڑ دی میں چاتی کھڑاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ ہݨ تہاݙے تے ولا ہݨ مونگی راہدی کھڑاں، مونگی ماشاءاللہ چنڳی اوسط 13، 14۔ اچھا، کیا فصل جیڑھے کݨک راہدی آوے، او چوکھی اوسط دی آ، ہیں جاتے؟ جی، او ݙے ڳئی میں آکھے، ایکڑ بڑھاؤ چا 30 تے 30، 60۔ 60 مݨ ݙے ڳئے مقصد۔ ہاں۔ 30 مݨ دی چنڳی اوسط ہے، ماشاءاللہ۔ اوسط چنڳی ماشاءاللہ، اے اوسط ایکڑ ٻئے سال اے زمین ساندی ہے، پھل زبردست ݙیسے۔ ٹھیک ہے، وی آئی پی، وی آئی پی۔ ہاں۔ ٹھیک ہے سئیں نادر بھائی۔ ہاں، ݙیکھ گھنو متاں آکھو کوڑ اے ݙے۔ نہ، نہ، او تاں ڳالھ ہے یار۔ باقی سر، تہاݙے سامݨے ہر شے، تہاݙے ݙیہدے پیو سو ماحول، مونگی وی ݙیکھ گھدی ہوسے تہاݙے نادر بھائی کنے اساں ٹور آئے سے تے ساکوں مونگی دی کاشت ݙکھائی ہے۔ ویڈیو اچھی لڳی ہوئے تاں سارے پیارے وسیب کوں لائک سبسکرائب کر۔ جیڑھا حال حوال ݙتے۔ باقی اے مونگیاں تہاݙے سامݨے ݙیہدے پیو سو ماحول، بالکل ایویں آکھ پہلے ہل تے پئی ہے تے پہلے وتر تے پئی ہے۔ باقی حالی دی اینکوں پاݨی دی ضرورت کائنی۔ اے ضرورت اساں بور پاݨی ݙتے، ݙیکھ گھنو بور اے لڳا لڳایا ہے جو۔ بالکل، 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 بالکل۔ کینسل کر ݙتے، ساکوں پتہ ہے سیو تھی ویندی ہے رڑ بس۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ ٹھیک ہے نادر بھائی، شکریہ، شکریہ۔ خدا حافظ۔